Bonjour chers camarades, اليوم غنكملوا la dernière partie ديال les lois statistiques اللي هي le dihybridisme. كيف ما قلنا ديك المره dihybridisme كنقصدوا به هي la transmission de deux caractères. Le concept ديال هاد la partie هي تعرف واش هادوك les deux gènes qui contrôlent دوك les deux caractères واش ils sont liés ou non liés. يلا على بركة الله. اول croisement عندنا des petits pois rides à couleur vert et des petits pois lisses à couleur jaune. Voilà. الحاجه الضروريه في لو ديبريديزم كنديروا ليتود دو شاك كاركتير بوحديتو بحال الا عندنا هو بوحديتو. فوالا لو بروميير كاركتير عندنا هو لا كولور ديال دوك لي بيتي بوا. لو دوزيام كاركتير هو داك لا تكستور ديال داك لي بيتي بوا واش ليس ولا ريد. دونك فوالا نشوفوا لو بروميير كروزمون. عندنا داك لو كروزمون انتر لي دو اللي عطانا لا F1 qui est homogène avec des petits pois lisses et jaunes. شوفوا la texture ديال les pois. عندنا la F1 عندهم كاملين des grains lisses. Donc pour le premier caractère le phénotype lisse est dominant. Pour le deuxième caractère le phénotype jaune est dominant حيت F1 كاملة homogène. Donc pour les deux caractères, les parents sont de race pure. Ou on a le phénotype ride et vert sont récessifs. Donc نمشيو دابا le deuxième croisement. On a un croisement entre les individus de la F1 ou عطاونا هاد les phénotypes هادو à des pourcentages différents. Donc عندنا الا جينا نشوفوا البورسنتاج عارفين كيفاش كنحسبوا البورسنتاج. غنحسبوا لو توتال ديال لي زانديفيدو غنشدو كل واحد وغنقسموه. هنايا غنلقاو هاد لي بورسنتاج هادو اللي غنوريكم دابا. ولكن الا لاحظتوا مزيان كاينين دي كاركتير نون بارونتو دونك دي فينوتيب نون بارونتو. مثلا عندنا دي غران كي سون ريد جون دي غران كي سون فير ليس. باش نفهموا هاد لو فينومين غنمشيو ديريكتومون ليشيكي دو كروزمون. دونك نشوفوا الفورماسيون ديال لي غاميت. بارتي الاولى راه تري سامبل شوفوها وما تنساوش بلي كل كاركتير il s'analyse بوحديتو. دونك نمشيو للدوزيام كروزمون. عندنا لا F1 ils sont hybrides d'accord avec dominance ديال les deux phénotypes lisses et jaune. Voilà عندنا الفينوتيب جون ليس في لي بارون بجوج. لو جينوتيب ها هو قدامكم. كتشوفوا لي غاميت اللي كيقدروا يعطيونا كل واحد كيعطينا دي غاميت ا دي بورسنتاج 1/4 داكوغ. سي اون فوا كنشوفوا بلي عندنا لي فريكونس 9/16 3/16 3/16 et 1/16 كتفهم بلي راه عندنا دي جين نون ليي. ولي شيكي دو كروزمون الا تبعنا الفورماسيون دي غاميت وداك لو كروزمون ديالهم راه غنفهموا علاش عندنا هاد لي بورسنتاج هادو. باسون مانون لو تيست كروس. في هاد لو كا ديال جين نون ليي الا عقلتو تيست كروس هو واحد لو كروزمون انتر دي انديفيدو. لانديفيدو الاول كيكون hybride à des phénotypes dominants ou l'individu الثاني كيكون homozygote à des phénotypes récessifs. هذا هو croisement test او لا تيست كروس. نبقاو ديما في ليكزامبل اللي عطينا. دونك هنايا عندنا le croisement entre des pois ridés et vertes هادو récessifs et des graines qui sont jaunes et lisses hybrides من la F1 d'accord. شنو كيعطيونا دي pourcentages égaux 25%. pour كاع les phénotypes parentaux et néoformés. Voilà l'exemple ديال la formation ديال les gamètes في هاد لو croisement هذا وكيشرح لنا علاش عندنا دوك les pourcentages égaux. الا شفنا لو كا ديال هاد لي زيكزامبل اللي عطيناو ما عندناش les mêmes pourcentages donc automatiquement نفكروا ان les gènes sont liés. donc شوفوا هاد l'exemple هذا عندنا croisement entre double homozygote récessif ou double hétérozygote. عندنا les deux caractères هما les ailes كيفاش دايرين و la couleur des yeux. donc هاد le croisement باين صافي. هذا الا عندنا double homozygote مع double hétérozygote donc هذا c'est un croisement test. فوالا شنو لقينا لي بورسنتاج. لقينا 31.5 31.5 18.5 دونك عندنا دي انديفيدو ا دي فينوتيب ديفيرون. في لو كا ديال لي نون لي اللي شفنا كيكون عندنا لو ميم بورسنتاج اللي هو 25%. دونك هادو
non égaux, donc automatiquement غنفكروا بان les gènes sont liés. Apparition des combinaisons recombinées non parentales كيكون expliqué par le phénotype ديال crossing over اللي كيكون lors de la première division réductionnelle lors de la prophase 1. donc هذه déjà شفناها. فاش كيكون عندنا هذا لو كا هذا ديما كيسولونا على calculer la carte ou la représenter la carte factorielle هي ديك المسافه entre les deux gènes qui commandent هذوك les deux caractères puisqu'ils sont liés donc كاينين في le même chromosome. خصنا نحسبوا ديك المسافه ما بيناتهم وديك المسافه هي la somme ديال les pourcentages ou la somme ديال les fréquences ديال les deux phénotypes non parentales بالسنتيمورغان. حنا غنكونوا سالينا كاع لي بارتي ديال لو شابيتر ديال لي لوا ستاتستيك دو لا ترانسميسيون جينيتيك. j'espère ان كاع لي بارتي كانوا كلير pour vous. si vous avez des questions là veuillez les laisser في les commentaires ou après غنشوفوا des applications ديال les examens ان شاء الله.